دا میں غلام ہم، انہاں میکوں آزاد کیتا، انہاں میکوں کجھ درہم ݙتے، انہاں میکوں دعا کیتی۔ میں درہم گھن کے ٹرݨ لڳم، میں مڑ کے ݙٹھے میرے امام روندا ٻیٹھے۔ میں قدماں تے ہتھ رکھ کے آکھے، مولا جے بھیڄو نہیں، بھیڄیندے تاں رووو نہیں۔ سیدہ دے رُناں تاں بخت وݙے لڳسن یا۔ ہک ڳل ذہن اچ رکھیں، ہر قیدی جرم نال قید نہیں ہوندا۔ اگر میرے بعد تیرے تے کوئی مشکل وقت آ ونڄے، کوئی اوکھا ٹائم آ ونڄے، تے توں میکوں ڳولیں تے میں تیکوں سامݨے نظر نہ آواں، تے تیں کوئی اوکھی توں اوکھی دعا منگاوݨی ہووے تے وت کسے ہور کوں نہیں منگاوݨی، وت کہیں بے جرم قیدی کنوں دعا منگاویں۔ ہتھ ٻنھ کے آہدے، ایں ٹائم میرے تے بڑا مشکل وقت ہے، میں ٻہوں پریشان ہاں۔ جیویں تیݙے زیور لہواوݨے پئے ہݨے لہویساں، توں میکوں بے جرم قیدی نظردیں، ہکا دعا منگ، میکوں ستواں امام موسیٰ کاظم مل پووے۔ سید آہدے، لہن نہ لہن، تیکوں ہݨے مل پوسی، ولا ہووی۔ ولا زندگی کرے، ولا زندگی کرے۔ ولا ہݨے، ولا ہݨے، علی دی دھی راضی ہووی۔ پورا سال حسین دا ذاکر ونڄ کے عزاداری دے وچ گریہے دا سبب بݨدے۔ ہک ݙینہہ پھوڑی وچھا کے ذاکر دی حسرت ہوندی رووݨ دی۔ میرے بھائی بڑے پیار نال آکھا جو ساکوں ہک ویݨ ضرور سݨاویں۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، ہک سوال کریں نا، تساں جواب ݙیو۔ بس میں ویݨ شروع کراں۔ ہر مومن بابا جی میکوں جواب ݙیوے۔ وطن پیارا ہوندے؟ رقبے ڈھیر ہوون تاں پیارا ہوندے؟ بابا جی وݙا گھر ہووے تاں پیارا ہوندے؟ میں آہدا رہناں کانجاں دا گھر ہووے نا، ہک جھوپڑی ہووے، تاں ہی وطن پیارا ہوندے۔ سید ٹھڈا صاحب ہر کیا دے، کݙہیں مدینے ڳیا ہوویں؟ آہدے کہ ہر سال وینا۔ بابا جی غربت دی۔ ہاں، نوکر سے نوکر۔ 19 پتر، 18 دھیاں، تے پیو زندہ۔ بھلا ہووے، اللہ زندگی کری، مالک ٻچڑے دی زندگی کری، میں سید دی دعا آئی۔ اس غریب توں بعد کوئی سید وطن تے دفن نہیں۔ ہاں، بے شک۔ میرا ویر ہے تے بہت بڑا مصائب خوان ہے۔ ویݨ کر کے آہدے سیدزادہ ایݙا غریب ہے، 18 دھیاں، 19 پتر، مدینے دفن کوئی نہیں۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو۔ آہدے اڳے ہر سال وینا۔ دنیا دا سردار رایا کولوں وطن چھڑاندے۔ اے کیسے سید رایا انہاں کولوں وطن چھڑا ݙتا۔ واہ واہ، واہ واہ۔ آہدے پہلا قیدی توں ملیں، جیکوں میں اپݨے دل دے حالات پیا ݙسینا۔ اے تجارت، اے ہوکا، اے قیدیاں نال ملاقات، اے سارا میݙا بہانہ ہے۔ مقصد میݙا کجھ ہور ہے۔ سید آہدے کیڑھا مقصد ہے؟ سیداں 21 دفعہ زواراں، حسین دا ذاکراں، اپݨے گھر اچ کھڑاں، میں آپ بانی ہاں۔ میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدے نہیں، سید تھی کے ہتھ ٻدھم۔ پہلے ویݨ تے جتنی اچی ہائے کر سڳدیں، اتنی اچی ہائے کریں۔ آہدے تجارت بہانہ ہے، ڳلیندا وداں، متاں کتھائیں، متاں کتھائیں ویرݨ امام مل پوندا ہووے، لبھ پوندا ہووے۔ سید آہدے لبھ پوی سنڄاݨ ویسے۔ آہدے میکوں امام ملے، میں کیویں نہ سنڄاݨاں؟ سید آہدے میݙو ݙیکھ میں کون ہاں۔ ݙو قدم پچھاں ہتھ ٻنھ کے آہدے تیرے توں بھل سڳدا، اپݨے امام توں نہیں بھل سڳدا۔ سید آہدے تیرے امام دی کوئی نشانی؟ آہدے میرے امام دا پیشانی والا نور کدھائیں نہیں رکدا۔ ہتھکڑیاں والے ہتھ چائنس، پریشان وال، متھے توں ہٹائنس، نور دی چمک نکلی ہے۔ ایوب دا بندہ جنگلے تے آ لڳیا تے اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی آ۔ سید آہدے جیکوں ڳلیندا ودیں اوہو غریب میں۔ حسین تے میݙا ہتھ ہے۔ تیݙے آنسوآں کوں ݙیکھ، جیویں توں سوہݨا ویݨ ٻیٹھا کردیں، میں ہک سوہݨا ویݨ کرداں۔ عید اچوں کتنے ݙینہہ رہ ڳئے؟ عید اچوں ݙو ݙینہہ یا ہک ݙینہہ۔ ہتھ ٻنھ کے آہدے، مولا اجازت۔ سید آہدے، کنوں ویندیں؟ آہدے، ڳلیندا وداں، میں لبھدا ناویں۔ لبھ پئیں تیݙے زیور لوینداں، وطن تے ول ڄل دھیا تھک پئیاں نی۔ او جݙاں عید آندی ہے، تیݙیاں دھیاں دروازے تے آ آہدن، انہاں دھیاں دی کیڑھی عید ہے، جنہاں دے پیو کوں 14 سال۔ سید آہدے، کہیں دی دولت نال میݙے زیور نہیں لاہوݨے، میݙے زیور لہہ ونڄݨے۔ آہدے، مولا زیور لہہ ونڄݨے تاں بازار ونڄا ݙیو۔ کیوں ویندیں بازار؟ آہدے، تہاݙے زیور لاہوݨے، تہاݙا ماماں ݙینداں۔ درجات بلند ہوون بابے صابر حسین شاہ ویہل والے دے۔ او پڑھدے رہندے ہن۔ آہدے، مولا تیݙے پتراں دیاں پوشاکاں ݙینداں، تیݙیاں دھیاں دیاں چادراں ݙینداں۔ ٻیا کوئی ہائے کرے نہ کرے، سید اچی ہائے کرے۔ سید آہدے، کجھ نہ آݨے، پھر پویں تاں ہک کفن گھدی آویں۔ پلِ بغداد تے لنگھاویں، کہیں مسافر دا جنازہ، جیندیاں دھیاں۔ کہندا ہتھ آزاد ہے۔ ٹھنڈا پاݨی ݙے۔ سید ہے، بہت بڑا ذاکر ہے، بہت بڑا مصائب خوان ہے۔ آہدے سید، جݙاں افطاری the time تھیندے، ہر روزے دے دا دل آہدے جو میں پہلے پاݨی پیواں۔ اے ایݙا غریب ہا، اے پاݨی منگدا ہا، لوگ پاݨی ݙیندے۔ سید آہدے، ترائے ترائے ݙینہہ میکوں کھاݨا نہ ونیندا۔ میں کݙیں کھاݨا منگا ہوئے؟ آہدے، نہیں قیدی۔ سید آہدے، میݙا پہلا سوال ہے، میکوں خالی نہ ولاویں۔ اچی ہائے سݨنا چاہناں۔ آہدے، کیڑھا سوال؟ سید آہدے، میݙا پہلا سوال ہے، میݙے زیور لہا، میں دھیاں کوں ملݨ وینداں۔ آہدے، میں نہیں لہا سڳدا۔ سید آہدے، میں تیݙا قیدی نہ، میں اللہ دی رضا دا قیدی ہاں۔ میݙے امام نعرۂ تکبیر بلند کیتے، زیور ڈھہہ پئے۔ جݙاں دا بابا ٹرا نے، رضا دیاں بھیݨاں بستراں تے نہیں سمدیاں، قالیناں تے وی نہیں سمدیاں، مٹی تے گول دائرہ بݨاوے ہا، قم دی مدکدے اچ ٻہہ ونڄے ہا، پیو دیاں ݙکھاں دیاں ڳالھیں سݨاوے ہا، ٻیاں بھیݨیں ہک ٻئے کوں ڳل لیندے لیندے مٹی تے سم ونڄن ہا۔ اڄ میݙا امام ویڑھے چ آئے، دھیاں مٹی تے ستیاں پئین۔ میݙا امام اوں دھی دے سر تے جتا ہے جیڑھی لیندے مٹی تے سم ونڄن ہا۔ اڄ میݙا امام ویڑھے چ آئے، دھیاں مٹی تے ستیاں پئین۔ میݙا امام اوں دھی دے سر تے جتا ہے جیڑھی قربانی بابا دھیاں وسر ڳئیاں۔ سارا ݙینہہ دروازہ مالک روزہ نہیں پکارے۔ یا کوئی بندہ نہ اٹھسی، سید آہدا میں تیکوں تکلیف ݙیساں، ہک واری اٹھسیں، اے ہتھ ٻدھی کھڑاں، او ویݨ سݨاوݨا چاہناں، جیڑھے ویݨ دا تساں حکم کیتے، اے ہتھ ٻدھی کھڑاں، او ویݨ سݨاوݨا چاہناں، جیڑھے ویݨ دا تساں حکم کیتے۔ ݙس تیکوں کوئی مولا، بے انتہا اسیری گزر گئی اور زنداں میں جوانی و پیری گزر گئی۔ انتہائی ادب سے میں بلا تاخیر ملتمس۔